صدا مرے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل بلیجک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی هذه الساعة وفی كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا قائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد إلهي امام زمن دے ظهور تاجيل فرما. اہم دعا، ضروری دعا، لازم دعا، واجب دعا، وقت امام دی دعا. احباب جتنے بیٹھے ہو، صبح دی مجلس شروع اور بڑا ڈھیر سارا وقت ہو گیا. دعا رابطہ خدا ہے جو تسی ہاتھ چائے ہوئے تو امین آ کر رہے ہو. یہ رابطہ خدا ہے. بندہ تے غافل ہو سکتا ہے، خدا تے سن رہے ہیں. ذرا حاضر ہو کے تمام احباب آمین بھی شامل ہو. بانی مجلس بھائی محسن بھائی موجز میرے مولا وسیع رزق عطا فرما، نیک حاجات میرے مولا منظور و مقبول فرما، والدین دا سایہ میرے مولا ہمیشہ قائم فرما، اس خانواده نو آمد امام تک آباد فرما. خدایا جتنے ہتھ بلندن سارے انو چودہ دا زوال بڑھا، بارویں بادشاہ دا ہونے ظہور ہووے. تمام دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو. میں اندازہ ہے اور احساس بھی ہے، چونکہ مجلس بڑی دیر دی شروع ہے تو وقت بھی بڑا ہو گیا ہے، تھکے تسی ضرور بیٹھے ہو، لیکن اجر تہاڈا کدی بھی ضائع نہیں ہون لگا. ناظم ممبر صاحب تہاڈا شکریہ ادا کیتا ہے، ممبر پاک تے بھائیاں دی طرف میں بھی تہاڈا شکریہ ادا کردا. اسی تے خطاکار لوگ تہاڈا شکریہ ادا کر رہے ہاں. دروازے تے خون رون والے امام تسی آئے ہو صف تے، تو جو میرے بھائیاں نے چراغ بھی جلایا ہے اور میں پیچھے بہ کے عبادت کر لئی، تو میری ہے منت تہاڈے اگے ترلے، سفر میرا بھی ہے تہاڈا بھی ہے. بہ جو گئے ہو تو تہانوں پتہ ہے کہ بی بی دی شہادت پڑھنی ہے، ہے میرا ترلا. اگر تھوڑا جہا اٹھ اٹھ کے اگے آ جاندے ہو تو میرے مولا تمہیں اس کا اجر دیں گے. ایویں اگے آ جاؤ، میں کوئی اتنا لمبا نہیں پڑھنا، تھوڑے تھوڑے اگے آ جاؤ، میرے مولا تمہیں جزائے خیر دے گے. بہت مہربانی جی، مولا ہمیشہ آباد رکھے. سیدہ، میرا دل ہے کہ میں نا ادھے وین تو آغاز کراں مجلس دا، تو اس وین چ ہی مکمل مجلس ہے. سیدہ رو پڑی، سیدہ سفیر بھائی، اے مصائب جڑا نا مصائب، ایسا معجزہ ہے مومن دے دل چ قبر شبیر ہے مصائب دا فکرہ، اگر تے توجہ نال سنے خود بخود ہائے آئے گی. سیدہ رو پڑی، فضا کو جے بتلاتے ہوئے، حسن نے دیکھا ہے مجھ کو تماچا کھاتا. مخدومہ کو کنفز جدا ہے ماریا دربار، سمجھے ہوتے ہے کہ ہر بندے تو نہیں نہ ہے کہ مخدوما کو
کن فز جرا ہے ماریا دربار وچ سفیر بھائی میرا دل ہے میرے بھائیاں دی پورے سال دی محنت ہے اور مولا جاندا ہے پوری کوشش ہوندی ہے کہ ہر آزادار دی خدمت کریے ائمہ دا خان دی خدمت کریے لیکن میرے وین نو زین نے جگہ دینی ہے مخدوما کو کن فز جلا ہے ماریا دربار وچ ماد پچھوں لک دے رہے ماد پچھوں لک دے رہے روحانیت والی مجلس سے میرے والا ان آوازوں بابا میں نو کرائیو پڑھ دے ہاں بسم اللہ بسم اللہ مخدوما کو کن فز جنا ہے ماریا دربار وچ جوان ہو تو تہاڈی ہائے آوے ہا ماں دے پچھوں لک دے رہے دوئے بھرا دربار وچ ایک مصرا ہے سفیر بھائی لیکن میرا مولا جاندا ہے او مصرا ہے جن دے بعد میں آزاداراں نوں تڑپدا ڈٹھا ہے حالت کیڑی ہے گل وچ علی دے ہن رسل بی بی دے ہتھ مولا تے ہن اے جھاں ظلم تھائے ہاتھ چھوٹ گیا ہے اور لڑ خول پیا دربار اے بابا میں زخمی ہو گیا میرے مولا اے نوازاں تے رحم کرے میرے مولا اے نوازاں تے رحم کرے اللہ توڑی ہائے آنسو قبول کرے تھوڑا میں کھلائے ایک لمحہ من دیو میں وین کراں لیٹا میرے بھائیاں نے توڑے سامنے آف کر لیاں تے بی بی دی شہادت سوچ رہے ہاں کہ میں کتھو شروع کراں سفیر بھائی مولا دے آزادار ہو مدا خان ہو ماتمی ہو نوئے خان ہو اے میرے مولا دا تہاڈے اُتے کرم ہے مصاحب جدوں ہی باندھے ہو تہاڈی اکھ وستی وستی رہندی ہے میرا دل کردا ہے بے جدوں میں اے مصاحب دا فکرہ پڑھنا پیا جائے میرا دل کردا ہے پڑھن تو پہلے میرے ساہ مک جاویں کہتی رہی بتول کہ میں جھوٹ نہیں بول سلام اینا ہتھا نو جڑے سر تے آزادار مار رہے میں صدقے ہو جاوا میں صدقے ہو جاوا میں نوکر ہاں میرے چن میری نوکری جو ہے بھائی موجز دی بھائی موسن دی میرے مولا نیک حاجات کو نہ سہی نوکر ہاں سہی نوکر ہاں کہتی رہی بتول کہ میں جھوٹ نہیں بولتی ایڈا درد ملیا اتنا تکلیف ہوئی شبیر دی اماں نو اتنی زخمی ہو گئی زارا چلو ایک جملہ میں پڑھ دینا اتنی جلدی نہ ہو جائے میرے بھائیاں دی سال دی محنت ہے تو میں لفظ پڑھ کے پھر دو جملے آ کے بیان کراں آخری ویلے نبیاں دے سلطان دا تے سیدا دی جھولی وچ رسول دا سرے دخل باب ہوئے اہل بیت نبوہ میں رسول نوں ملنا ادب دا جملہ ہے میری سین فرمائے کہ میرے بابا آرام کر رہے ہیں تھوڑی دیر بعد پھر آواز آئی کہ میں رسول نوں ضرور ملنا
میری سین فرمائے کہ میرے بابا آرام کر رہے ہیں. تیسری باری تھوڑی دیر بعد پھر آواز آئی کہ میں ضرور ملنا ہے اور ملے بغیر نہیں جا سکتا. ہن میری سین بولے نہیں, گرم گرم آنسو رسول دے چہرے تے گئے, تھوڑی آئے آ گئے تے اک کھل گئی ہے. رسول دی اشارہ سمجھے آئے, جو میں اک کھلی ہے نا تڑپ کے رسول آ دے میری ماں کہہ رو آیا ہی کوئی تو سمجھ رہے ہیں بس بھلا وہ جڑے پیچھے بہ کے نہیں سن رہے کر مجلس مک چلی ہے دو جملے باقی رہ گئے تو میں بیٹھ کرنا ہے. میں صدقے ہو جاوا سیدہ کہہ رو آئے کدی بھی نہ روے میری تھی. ایک باری ذرا میرے والے پاس بھی کیا ہے ایک باری اے انج رسول نے سفیر بھائی انج دعا نال کر دیا بھائی اے انج موجز بھائی واسطے انہوں کے بزرگوں واسطے مولا جن دے خوش آمد نہیں کر رہا بہت خلوص نال تے بڑے دل نال سب بچے نوکری مدا خان آئے دی بھی آزادار دی بھی ہوں میرے تم پوچھیا نے میرے لے گئے وکرا موجز بھائی کہ ویکو اِسی کوشش تو بڑی کی ہے متے ساڈے کول کوئی کمی رہ گئی ہوئے آئے ہوئے آزاداراں دی خدمت نہ کر سکیے. تسی بڑے پیارے ہو شبیر دی اماں ادھر دورو آئے ہو رون واسطے لیکن یہ جملے نو ذہن جگہ ضرور دی وے انج سر سینے نال لا کے رسول فرمائے نارو زہرا نارو سیدہ نارو بابا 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 تواڈے ہوندے میرے دروازے تے کوئی بول رہا ہے بابا میں آکھے کہ میرے بابا آرام کر رہے ہیں پر او آنے میں ملنا چاہنا. رسول فرمایا یا علی جاؤ ملک الموت رکھا ہوا ہے اس نو لے آؤ. میں اسویر بھائی ملک جتنے جملہ پڑھے ویکھیا نہیں اس دار دی ہائے نہ ہی ہوے میں لکھا جی ملک الموت میرے امیر کائنات اس نو لے کے آئے سوگ نام آل محمد والا لکھ دے یہ اللہ دا فرشتہ جس حالت چاہے یہ رسول دے سامنے آئے رسول میں لکھا جی انج اشارہ اے انج سر نال لایا ہویا تو رسول فرمائے اللہ دا بھیجے ہو یا فرشتہ دیر تو نہیں ہو گئی ہاتھ چوڑ کے آدھے میری دیر دی خیر ہے پر میری وجہ تو تواڈی زہرا رو پئی ہے کوئی تو سمجھے آتے ہائے کریا سمجھے ہاتھ نہ لے تو بد ماتا واسطے چاڑا نہ جا میری وجہ تواڈی زارا رو پئی ہے. اللہ دا نبی دھی دے سامنے ایک سب تھوڑے جہاں بیدار ہو جاؤ دھی دے سامنے اس گل دی گواہی دیو میں کسے دروازے تے رکیا یہ پہلا دروازہ ہے تواڈی دھی دا جتھے میرے کو مالک طرف حکم آئی بغیر اجازت دے نہیں جانا. ماشاء اللہ کافی سارے آزادار جماؤ اور ممنون میں بھی تو اس لیے بہ گئے ہو. اور اے نصیب دی گل سی نا جی اے وقت اے مصائب اے ٹائم سادہ کیتا ہویا ہو روندا ہے جو مولا دے طرف ہوندا ہے ہو روندا ہے. ممکن ہے کہ میرے مولا یہی چاہتے ہو میں کہ بی بی دا مصائب پڑا جائے اندھیرا چھا جائے ادو سیدہ دا مصائب پڑا جائے روون والے عزادارو پہلے ہن ذرا سر چبائے جڑے ویلے اللہ دا فرشتہ بولے نا فوراً بابے دے سینے تو سیدہ سر اٹھایا سر اٹھایا پہلے روندی پئی آئی دھی تو بی بی دا واسطے میرے البس ویکھ کے جملہ سنے ہن رون لگ گئے رسول خود آپ داڑی تلے ہاتھ رکھ کے بابا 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 یہ تو میرے دروازے دی شان ہے بابا یہ تو میرے دروازے دی عزت ہے بابا میرے دروازے تے فرشتے بغیر اجازت دے نہیں آتے. رسول فرمائے تاں تے رونا جتھے فرشتے اجازت پہ منگنے نا میرے بعد اس دروازے نو مسلمان آ گیا مرحبا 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 ہاتھ
بنا لے تا سر تے مارے سینے تے مارے بین دے نیڑے آیا کھڑا میں صدقے ہو جاوا میرے بعد مسلمان کیا فائدہ اس جوانی دا جڑی سیدہ دے مصائب تے فقط ہے نہ کر سکے تر گئے رسول چلے گئے رسول اجڑ گئی سیدہ جل گیا نہیں میری روایت مکمل پڑھو زخمی ہو گئی سیدہ بھجن زخمی ہو گئی سیدہ اے جملے محسوس کیتے ویندے میں پوری رات ہی مصائب پڑھدا رہاں اگر محسوس نہیں کرو گے تے ہائے نہیں آئے گی کتنی زخمی ہوئی سیدہ سفیر بھائی زندگی بھر درون اس جملے چ ہے اتنی زخمی ہوئی کہ کروٹ بھی نہیں بدل سکی سلام نازدارانو اے جنہ ہاتھ ماتم واسطے چالے کتنی زخمی آئی ایک ہاتھ راندا ہس پاسے تے نوے خان ہو نا تو سام میں بسم اللہ ہائے ہائے میں صدقے ہوا میں چونکہ میں تو پہلے آکھا ہے ماتمی نظر دار ہیں او مولا نو بڑے عشق نہ روندن تے آندن بے سا بھی نہیں لے سکتی میرا دل ہے کہ میں بجائے جملہ دے تو ادھا نوہ پڑھ دے ہوا ایک ہاتھ راندا ہس پاسے تے بے ہاتھ نال سجدہ دین دی ہے مظلوم حسین دی زخمی ماں اللہ دی عبادت اللہ جانے اللہ دی عبادت اللہ جانے کیڑیو کسین کرین دی ہے مظلوم حسین دی زخمی ماں سفیر بھائی اے او مصرہ لکھا ہویا ہے میرے بھائی قربان جعفری صاحب میرے مولا زبان زیادہ اثر دے بنے اے او مصرہ لکھا ہویا جتے بعد اسی بڑی دیر روندے رہے اوتھے زیارات تے جھولی وچ مہمن دے کیتے ماہی پاک حسین ودھاوے ہا ایڈی زخمی ہائی جو خاک اوتے چا سونا پتر بھرے کوئی تو سمجھ کے ہے کر رہا ہے بلاؤنے منزل بلند کھڑے ہیں میں بہن دے نیڑے آیا کھڑا میں صدقے ہوں رومن والے عزادارو بوں زخمی ہو گئی سیدہ اور علی روندن سیدہ دی مظلومیت نو سیدہ روندی ہے علی دی مظلومیت نو ایک واری پھر فکرہ سنو میں پتہ ہے میں جاننا صبح دی جو مجلس شروع تھائی ہے تو اے ٹائم ہو گئے بڑی دیر رو بیٹھے ہو لیکن پانی رونے ہو نا خون تے نہیں رونے تو آڈے چکوئے وقت دا امام مسلسل خون رو رہے ہیں ذرا بیدار ہوئے آئے کیویں رونے ہیں ایک دن جنہیں بعد مولا جاندہ ہے بڑی دیر میں تڑپ دے رٹھے آزادار علی دروازے تے آئے جناب فضا ارادہ کیتا ہے میں دروازے تے جاما سیدہ فرمائے نا فضا آج تو نہ جامے مامے میں جڑی زخمی ہوں آج دروازے تے میں آپ جا سکا علی دروازے تے آئے میرے مولا پہلا قدم رکھے تے پتہ بھی سیدہ کیا کہے سیدہ فرمائے یا علی میں توڑے تے سلام کرنا ہی ہوں میں توڑے تے سلام کرنا ہی ہوں یا علی اللہ دے ملائک توڑے تے سلام کر دیں یہ بندے سمجھ گئے ہو تو اسی ہے کر رہے ہو گل میں کھلن لگنا یا علی میں سنے مدینے دے لوگ توڑے تے سلام نہیں کر دیں یا علی توڑے تے میں سلام کرنا ہی ہوں علی فرمائے سیدہ گل ود گئی ہے میں سلام کردا بندے میرے جواب نہیں دے مرحبا
چند بندے رہ گئے جنہاں دے ہاتھ نہیں اٹھے ماتا واسطے سائی نوکرا میں سلام کردا بندے میں جواب ترے جماعتی اسانی حسین بھائی میں کوشش کیتی ہے کہ مصائب دے کچھ فکرے پڑھ کے پھر وین کراں اے زداری تواڈے واسطے دعا کر رہے ہیں میں بھی دعا کر رہا ہوں اے ذکر تواڈی نسل وچ ہمیشہ جاری ہو ساری رہے رومن والے آزادارو تین جوادی اسانی اوکھا سا گندی سیدہ تے امیر المومنین نو وصیت کر رہے یا علی میری پہلی وصیت کدی وکھرا سوچی بھی اس وصیت کتنی دیر ہے کرنی چاہیے یا علی میری پہلی وصیت میرے جنازے دا اعلان نہ کرو اڑے جوان بیٹھے ہاتھ کھول دیو خدا واسطے میں بالکل بیٹھ دے نڑے آیا کھڑا جوان ہونا رون واسطے آئے سائی نوکر آ جوانی ہوئے تواڈی حق کنج بنندا جی میں چند جوان تیار ہو گئے ماتم واسطے کچھ رہ گئے میرا دل لے انہاں دا ماتم شامل ہوئے تو بیٹھ کریے میں بسم اللہ کراں پہلی وصیت میرے جنازے دا اعلان نہ کرے اگلی وصیت تے نہ سائی تواڈے کول دعا گھننا چاہنا اوکھا سہا گھن کے فرمین دیئے یا علی میرے بعد شادیاں کرے آئے سیدہ تیرے بعد فرمائے ہاں یا علی میں چاندیاں میری اندھیاں دے بھرا زیادہ ہو یا علی جی دے بھرا نہ ہو میں مسلمان انہوں گھر آ کے میں صدقے ہو میرے مولا انہوں نے جنت البقیع دا زوال بڑا موقع میری پڑھائی او جڑے ہائے پکڑ رہے ہو رومن والے آزادارو وسیطہ کر دی رہی امیر المومنین روندے رہے دوہاں شہزادہ نو سامنے بلا کے وہ چم کے فرمین دن حسن حسین جی اماں جاؤ نانے دی ذریعے تھے میرے صحت دی دعا منگو تھوڑی کو رپیٹ کر دو میں کھول دے وین آسانل ہو سکے دوہیں شہزادے ٹورے نانے دی قبر تھے تے دوہاں شہزادیاں دی کنڈ ویکھ کے پیا دیے دائی ویکھنا حسن میرا امیر بی بی میں تینوں پرسا دین لگا حسین میرا غریب کوشش کریں میرا حسین میری میت تے نہ ہوئے سین کوئی وکری وجہ ہے اتھوں ہی ہے یاسی فرمائے اس میرے پتر بوں جنازے چاہنے پہلا بہن ہے جی پہلا بہن دو میں شہزادے نانے دی قبر تے آئے مجلس میری مک گئی وین دا میں آغاز کرن لگا میرے مولا اس خان وعدے نو سلامت رکھے لیکن ایک تھوڑے دے سوال ہے تواڈی اولاد تواڈے نال چھوٹا بچہ ہوئے سفیر بھائی 4-5 سال دا جی میں تسی دھاڑا مار کے رو رہے ہو اے بھائی ہائے کر کے رو رہے ہیں ماتم کر کے چھوٹا جیا بچہ تواڈے جو کسے دے نال آ کے بوے تے تواڈا دامن ہلا کے آکھے تواڈے نال میں گل کرنی ہے تسی ایک لازہ رک کے آکھ سو کر وہ چھوٹا جیا بچہ آکھے بھی دعا منگو میری ماں بیمار ہے تواڈے تے سوال کردا کی کرو گے بچے نو اٹھا لو گے نا کیوں محسن بھائی کہ چھوٹا بچہ ماں تو بغیر رہ نہیں سکدا دوویں شہزادے ہیں حسن بلند ہے آواز نے نکلدا رن حسین حسن ہٹ وج میں جانا میرا نانا جانے پہلا بہن کر کے آ دے نانا جے ہاتھ کو چمدا ہاں میں اندیاں انگلیاں ترٹ گئی سلامت رکھے جڑے ہزادار ہے پہ کر دے اگلا بیٹھ نانا میری ماں سجیت نال تسبیح نہیں پڑھ سکدی رمن والے ہزادار کوئی جواب نہیں آیا اگلا بیٹھ نانا میری ماں کھڑ کے نماز نہیں پڑھ سکدی اگر جوانا دا دل بڑھ گئے ماتم تے وتا دے بہن دی اجازت دیوایا ہزادار کوئی جواب نہیں آیا حسین نانے دی قبر نو نانا پوچھن آیا ہے مدینہ کہندا ہے
ساڈایا لالا جے مدینہ ساڈایا کیوں مارے آلے او میری امڑی نو مدینہ ساڈا کیوں مارے آلے او میری امڑی نو ایلا گھر دے وچ ہائیو آ کے نہیں ٹر سکدی او ویڑے مرحبا مرحبا بھائی جان انہاں جواناں دا دل بن گئے لیکن دیواہ اجازت روایت بڑی اوکھی سی آزادا سوچدا پیا برداشت میں کرے سو آزاداروں کمر تائی نبی بہرایا حسین دسیا ماں زخمی کیویں ہوئی آئی نانا کر لے سے برداشت دس حسین وین کر کے آدھے نانا تیرے ٹرن دی دیر آئی مسلمان ساڈے دروازے تے آئے نا نانا انہاں دروازے نو اگ لائیے نانا جلدا دروازہ میری ماں تے لمان لمان سوچدا پیاں سوچدا پیاں وین ڈاڈا اوکھے حوصلے نال میرا چل مولا جن دے روایت میں پڑھ دے نا لیکن ہاتھ نال آخری ادار تک تے ماتم کرے آیا نانا دروازے نو اگ لئی لالا جلدا دروازہ میری ماں تے آیا نانا چلے میری ماں اتے دروازہ اتوں لوگ گزر گئے او میری ماں تڑپ کے آ دئی آئی میں کو فضا بہن او سہارا دے او آئے میں نال تیری ہائیو دیدے میں اٹھ نہیں سکدی کرا جی کرا چل میری نوکری ہے بسم اللہ میں نوکرا رل کے ماتم کر سارے او میں نو فضا بہن سہارا دے آئے وین حل تیری نہیں دیا او میں اٹھ نہیں سکتی میرے پاسے تے لگ گئی ہے ذرا مرحبا نہیں جاندا جوان کون ہے سبیر بھائی جی میں جوان ماتم کیتا ہے مولا جاندا ایک مہینے دا اضافہ پیا کرے گا رومن والے آزادارو جڑی زخمی آئی زہرا دروازے تلوا کی اٹھی ہے سجے ویکھے آئے کھبے ویکھے آئے فضا دیے سین کینو ویکھ دیے فضا میرا علی کدے گیا ہے فضا ماتم کر کے آ دیے تیرے قاتلوں نو ہائیو رسیاں پا کے یا حسین او ہن لے گئے دربار علمان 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 لوہا پڑیے ہے سارا دی مرضی چلو سارا دا دل بن گئے جواناں دا سر تے ماتم تے ایک نوہ پڑھ دینا رومن والے آزادارو وین اے ول ولو ماں مر گئی لیا مجلس مک چلیے میرے آخری وین نا دعا منگو شالا چھوٹے بچیاں دی ماں لمرے سفیر بھائی ماں مر ونجے کوئی سجے ڈھائے وین دے کوئی کھبے ادھی رات زہرا دا جنا مرحبا مرحبا بھاوے ملنگنو تڑے ماتم لوینے تے آخری مہین زہرا دا جنازہ تیار ہویا ہے مال مولا جنتا ہے کتنے ماتمی ہو حقین جی زہرا دی شہادت ماتم کرن دا ازادار ادھی رات علی اماما لہایا ہے وین کر کے آدر مولے کھگھلو آمڑی دا او بند کفن دے آپ کھلے دا او کیوں پاسے لمال اکلا دا ماتم اللہ ہاتھ رکھو رل کے ماتم کرے لے زہرا دا آخری میرا وینے سب
شبیر بھائی سارے آئین علی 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 آدھے حسین بین کیوں نے بھی آئی بین کر کے آدھے او لاش دے آمنا چاہدی ہے پر تھوڑے تو شرما دیئے اچھا نو کنائیو پڑھ دینا شرد ماتم سارے کرے آئے او میت تے آنا چاہندی ہے پر دوڑے تو شرما دیئے او کھولنے والن میت تے یا گال جگر کو کھان دیئے تو سان باہر کھڑ رو ہکلا دربار جگئیاں او میں ویسا یا حسین ماتم زہرا او تو ہک دربار جگئیاں ارے مولا عبادت قبول فرما اچھا چلو کنا سر دے ماتم سارے کرو او تو ہک دربار جگئیاں میں ویسا دربارا وچ تے کو گھر آ مارے امتیاں لے او میں کو مار سی امت بازار رک گیا ہن ایک مین اگلا سنو جڑے ہلکے دے ماتمیوں او جڑے ہلکے چھڑ کے ماتم کریں دے ہو ہن تن ماتم دی دعوت سر سینے پر نہ کرے بہن اوکھے علی رون دے بہرا اے ہائے زہرا سلمان ہاتھ جوڑ کے آ دے مولا ایستا رو میں گزردا پیاں حامیاں چل مسلمان سامنے آئے عادل علی دو میں دا پائیں سادا پیغام کی دیوان میں آکے کیڑا ہس کے آدن او بنا خسنین دے بابیلوں اسا کیویں قرض اتارا ہے او تائیں ماریا سادے مرد کو او اسا محسن ماتا میں حسین کرز اتارا ہے تے مارے سارے مرد کو اس محسنین کو مارا ہے آخری بیر سن لو زہرا دا جنازہ اٹھیا ہے گلی جنازہ رک گیا ہے علی یاد ہے حسین جنازے تلے بچی کون ہے بابا میری عالیہ بہن علی رو کے آ گیا سلمان جنازہ رکھ جلدی او میری غیرت باہر آ گئی ہے ماتم زہرا ماتم